السلام علیکم جناب۔ وعلیکم السلام جی۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جی، اللہ پاک نا شکر جناب۔ اللہ پاک جناب خصوصی کرم فرمائے۔ سناؤ جناب، کیا نام ہے پورا؟ ماڑا نام جناب راجہ ظہیر ہے، چکسواری دکان ہے جناب، کریانہ سٹور۔ اچھا جناب، سو 1 گھنٹہ پہلے، تقریباً 1.5 گھنٹہ، گھنٹہ پہلے میں سو جی ویڈیو بھیجی سی کشمیر بیکری نے حوالے نال، کیک پیس نے حوالے نال۔ پہلی گل میں معذرت کرنا جناب، تھوڑا مصروف ساں، میں سو جلدی ٹائم نہ دی سکنا، معذرت ہے۔ تے باقی اس نے حوالے سے کیا بانے پے کرو جنے حوالے نال؟ کوئی گل نہیں جناب، تساں بزی سو تے ظاہر ہے بندہ اپنے کمے پر ہی ہونا وے۔ تے سرکار گل اے ہے کہ پرسوں 2 دن ہوئی گئے کہ اتھوں بیکری پروں چھوٹا بھائی ہے ماڑا، او گھر نی خریداری او ہی زیادہ تر کرنا ہے۔ کیڑی بیکری جناب؟ کشمیر بیکری۔ کشمیر بیکری اصل ساڑا زیادہ ٹرسٹ جڑا نا اس کشمیر بیکری پر ہی ہے۔ تے کیاں کہ کافی ٹائم ہوئی گیا اس برانچ کی۔ تے اساں زیادہ تر اس جڑا نا بیکری نا اگر آئٹمز یوز کرنے آں نا تے او کشمیر بیکری نی کرنے آں۔ تے اساں کی پتہ علم نہیں سی، پر اے کھڑے نے کیک پیس گھر چھوٹے۔ تے آخری جناب ڈبے وچ جڑا نا رہنا سی کیک پیس، او چھوٹا بیٹا سی نکا، اس کی جناب عالی دتا ہوا ہے۔ اس کو چائی تے کھادا، جڑا اس کیک پیس تروڑیا ہوا ہے، تے وچوں جناب عالی جڑا نا او اس نے وچوں بھونڈی نکلی آئی ہے۔ کاکروچ سی؟ کاکروچ نکلیا ہوا ہے۔ اس نے باقاعدہ ویڈیو بھی ہے، ثبوت بھی ہے، ہر چیز۔ جڑا کوئی اگر لیبارٹری چیک بھی ہوسی تاں او بھی دینے تے تیار ہاں۔ گل اے ہے بھئی چھوٹا بیٹا سی، اس بھی اس کھادا ہوا ہے، تساں تکی سکنے ہو ویڈیو وچ او کیڑا ری ایکشن دئی رہیا چھوٹا بچہ۔ تے انتظامیہ اگے اے گزارش ہے کہ مہربانی ہے تساں نی، اگر ایہہ جی کوئی چیز ہے اس کی باقاعدہ او چیک کرن۔ اے نہ تساں تکی سکنے کہ کسا نا جناب عالی شیشے خوبصورت لگے نے یا بلڈنگ خوبصورت بنتی ہوئی ہے، انہاں نا اندر صفائی نا معیار بھی خوبصورت ہی ہوسی۔ پر اے انتظامیہ نے اگے گزارش ہے کہ باقاعدہ مہربانی ہے تساں نی کہ اس کی چیک کیتا جائے۔ اگر اے چھوٹا بیٹا ہے، اگر اے کھائی ہونا ہے، اگر اس کی اساں تکنے نہ واں، اگر اے کھائی ہونا تاں اس نے پر اگر کوئی جانی نقصان یا جانی نقصان ہوئی جانا تاں اس نا کون ذمہ دار سی؟ تے اپیل ہے انتظامیہ اگے کہ برائے مہربانی تساں باقاعدہ انہاں فوڈ آئٹمز جیڑیاں ہونیاں نا کہ انہاں کی ہر حالت وچ لازمی تساں نا حق بننا کہ اس کی چیک کرنا۔ بڑی مہربانی جناب۔ میں چکسواری جیڑی انہاں نی برانچ ہے زیادی موڑ، انہاں کول میں جیڑا ملازم اس کولوں موقف گھندا۔ تے باقی میں گزارش اے کرنا جی برانچ اگر او وی اپنا موقف اس نے حوالے دینے چاہن، انہاں نے وی حاضر ہاں، ساڑے برابر ناظرین۔ تے باقی انتظامیہ گزارش کرنا، خدارا سو جی تنخواہ گھننے ہو، سو ٹیکس نے پیسے کیسے گھننے ہو، فوڈ انسپیکٹر گزارش کرنا، سب انتظامیہ گزارش کرنا، خدارا سو یہ چیزاں چیک کریا کرو تاکہ کوئی مزید ایسی نقصان نہ ہویا عوام کی جس نال۔ بالکل جی، ہر قسم نے بندے جانے نے، فوڈ آئٹمز ایسی ہونیاں کہ اس نے وچ بہت زیادہ تساں کی کیئرفل ہوئی تے رہنا پینا ہے۔ بہت زیادہ تساں کیئرفل رہنا۔ اصل جیڑا ہن باہر تو ہی بندے اچھنے نے، بیکری نی آئٹمز یوز کرنے نے، کھانے نے، پینے نے، کھانے پینے واسطے کچھ بندے چیک اپ نہیں کرنے، کچھ اس طریقے نال کھائی ہونے نے، کوئی ایہہ جیاں چیزاں وچ اے تاں بہت زیادہ، اے تاں میں آخنا وی اگر کسے باہر کوئی کنٹری وچ کوئی ایہہ جا کچھ ہیپن ہونا، تاں اے جیڑی پوری برانچ سی انہاں نی اے بند ہوئی جانی سی۔ بڑی مہربانی جناب۔ سارا ماشاءاللہ پھر گل اے آ وی اللہ خیر کرے۔ میں امید کرنا کہ ساڑی انتظامیہ اس نے وچ جیڑا نا زیادہ تو زیادہ نوٹس گھنسی۔ بڑی مہربانی جناب، اللہ پاک خوش رکھے ناظرین۔ تے باقی اگر دوئی برانچ ہے جیڑی، اگر او اپنا موقف بھی دینا چاہن، انہاں نے بھی حاضر ہاں۔ جزاک اللہ خیر، اللہ حافظ۔ کیا حال ہے، صحت پاک ٹھیک ہے؟ اللہ کا شکر جناب، ٹھیک ٹھاک۔ جناب، کیا نام ہے؟ ماڑا نام علی رضا۔ علی رضا صاحب، تساں نی گھنٹہ 1.5 گھنٹہ پہلے میکی اک ویڈیو موصول ہوئی سی، کسے بندے میکی بھیجی سی، تساں کول کیک پیس کھڑے سن، اتھوں وچ کاکروچ نکلیا وچوں مڑیا۔ بالکل۔ ٹھیک ہے جناب، تساں کول آئے سا بندے کوئی ہو؟ بندے آئے۔ اچھا جناب، تساں ایہہ گل بو کہ اے مال تساں کتھوں آننے ہو؟ اساں اپنی کشمیر بیکری جیڑی پٹرول پمپ نال نے، جی۔ اس بیکری کولوں آننے۔ تے برانچ انہاں نی ہے۔ میرپور کوٹلی روڈ جیڑی ہے۔ ٹھیک ہے، اچھا، گل بو جناب، پہلے وی کمپلیناں کدے آئیاں یا کوئی آئیاں؟ پہلے ماڑے کول تے پہلی واری ہے، ویسے فیس بک تے اکثر مطلب لگیاں رہیاں پوسٹاں، تقریباً میں تے نہیں تکی، لیکن ہیڈ آفس تے جانیاں رہیاں۔ ظاہر ہے ناظرین، تساں پتہ کہ کیک پیس جیڑا سائز ہونا، تھوڑا بڑا سائز ہونا، اس وچ کاکروچ اگر وچ پیا ہوئے، دسنا نہیں باہروں، کیونکہ برابر ہوئی جانا ہے۔ تے باقی میں او نال ویڈیو وی لاساں جیڑی گھنٹہ 1.5 گھنٹہ پہلے وی موصول ہوئیاں۔ تے باقی میں گزارش کرنا، خدارا یہ چیزاں تکیا کرو۔ انہاں آخیا کہ ساڑے نکے بچے کھادی ہے جیڑے کیک پیس، اس کی وی تھوڑا جہا بیمار ہونا پیا یا کیا بانے پے، می سمجھ کوئی لگی لے، معذرت ہے، میں پوری تفصیل کوئی اس حوالے نال، لیکن میں پہلے سوچیا میں چکسواری آیا ساں، چلو انہاں نال گل بات کرنے نال او ویڈیو لاساں۔ اس تو بعد ناظرین سو کاکروچ ویڈیو تکو تے باقی کامنٹ باکس کرو۔ تے باقی میں گزارش کرنا انتظامیہ کی، خدارا یہ دکاناں چیک کریا کرو کہ آئے روز ہی اجے حادثے ہونے ہیں، زہر زہریلی چیز ہونی ہے، بندہ اس نال جانی نقصان ہوئی سکنا۔ ٹھیک ہے جناب، کوئی اور میسج دینا چاہنے ہو؟ اور کچھ نہیں، ایسے ملازم آدمی آتے کہ جزاک اللہ جناب، جزاک اللہ، اللہ خوش رکھے۔